اے ہویا کم چنگا جے کر کوئی میں توں۔ ہائے میری خوبی تے ہمت دی وجہ نہیں سی۔ اے کسے عزت تھی دیکھیا جے مینوں۔ ہائے میرے علم فضیلت دی وجہ نہیں سی۔ اے آئیاں الجھناں کیتیاں دور رب نے۔ ہائے میری سمجھ لیاقت دی وجہ نہیں سی۔ اے بخشش رب دی شاعری سی مشتاق۔ اے میری فکر علمیت دی وجہ نہیں سی۔ نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاضرین محفل، صاحبان ذی وقار، جتنے بھی دور نزدیک توں تساں تشریف فرما ہوئے ہو، تساں ساریاں نی خدمت وچ میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج نی تقریب سعید تساں نے سامنے ساڑے چھوٹے بھائی احسن صاحب، انہاں نی شادی خانہ آبادی نے سلسلے چ انعقاد پذیر ہوئی۔ اللہ رب العزت نی بارگاہ دعا گو ہاں کہ اللہ تعالیٰ ساڑے اس چھوٹے عزیز کی زندگی چ بہت ساریاں خوشیاں نصیب کرے، اور خاص طور پر ساڑے قابل صد احترام شہزاد صاحب اور انہاں نی مکمل فیملی کی ساڑی طرفوں بہت بہت مبارکباد۔ بڑیاں محبتاں، بڑیاں چاہتاں اس محفل نے انعقاد وچ میرے چھوٹے بھائی سعد بٹ صاحب اور ابدال شہبال صاحب اور انہاں نے نال ساڑے بھائی یو اے ای چ مقیم ملک خالد کلاروی صاحب۔ جناب نیاں بڑیاں محبتاں، بڑیاں کوششاں، بڑیاں چاہتاں نے پیش نظر اساں تہاڈی خدمت چ حاضر ہوئے ہاں۔ کوشش یہ کرساں کہ تساں نیاں امیداں، تساں نیاں توقعات پر اساں پورے اتریے۔ اج نی اس محفل وچ ساڑے واسطے بہت خوش نصیبی کہ ساڑے انتہائی قابل صد احترام تہاڈے خطہ کشمیر نی بہت مایہ ناز شخصیت، کشمیر اور پوٹھوار نی مقبول ترین شخصیت سید منظور رامش صاحب جناب نے اساں انتہائی مشکور ہاں، جنہاں ٹائم دتا، اس محفل نی رونق کی دوبالا کیتا۔ اور ساڑے بھائی کامران صاحب کوٹلی توں، اور خاص طور تے میرے بھائی ملک شاہپال اعوان صاحب، اج بڑے عرصے بعد جناب نال ملاقات ہوئی۔ غالباً ساڑے بھائی ملک یاسر صاحب بھی موجود ہوسن۔ بہرحال، تساں ساریاں صاحباناں نے دل نی اتھاہ گہرائیاں توں شکریہ ادا کرنے آں، جنہاں اپنا قیمتی ٹائم کڈیا اور اس محفل نی تقریب کی رونق بخشی۔ تو بڑی خوبصورت گفتگو محسن شاہ صاحب، قبلہ رامش صاحب اور حافظ قیصر صاحب تہاڈے سامنے پیش کیتی۔ اک دو گلاں ضروری سمجھنا، کیونکہ جس ویلے ہر بندے نی اک اپنی اپنی پسند ہونی، اک اپنے اپنے انتخاب ہونا، سننے آلیاں نا وی اور سٹیج اپر پرفارم کرنے آلیاں نا وی۔ تو چونکہ ساڑا ذرا تھوڑا طریقہ کار اک علیحدہ جیہا ہے، اکثریت ساڑیاں محفلاں چ خالصتاً شعر خوانی پیش کیتی جانی۔ کوشش یہ کرساں کہ جس چیز کی مد نظر رکھی تے انہاں ساڑیاں چھوٹے عزیزاں اساں کی اتھے مدعو کیتا، اج اساں تساں نے سامنے اچھی اور معیاری شعر خوانی پیش کریے۔ میرے نال کسے تعارف نے محتاج نہیں ہن حافظ قیصر صاحب، اے ماشاءاللہ ساڑے بھائی ہے، ساڑے کولوں عمروں تے شاید نکے ہوسن، لیکن سوچ فکر نے حوالے نال ساڑے تو بہت سارے بڑے ہوئے۔ ماشاءاللہ، اے قرآن نے حافظ ہے، دینی اور دنیاوی تعلیم ساڑے نالوں ہزار ہا درجے انہاں بہتر حاصل کیتی ہوئی۔ شاعری وچ بھی بہت بڑا مقام رکھنے، شعر خوانی وچ بھی سر سنگیت کی سمجھنے والے بندے ہوئے۔ تو میں امید کرساں کہ اے بھی تساں کی خوش کرسن، تساں نے سامنے اچھیاں معیاری گلاں دلائل نال اور وضاحتاں نال پیش کرسن۔ کوشش کرساں بندہ ناچیز بھی انہاں نا جتنا کوئی ساتھ دے سکنا وا اتنا دینے دی کوشش کرساں۔ تو شعر بڑا خوبصورت پیش ہویا تہاڈے سامنے۔ دائم اقبال، دائم مرد قلندر سرکار نا شعر ہے۔ یہ ذوق شوق دا فوق الادراک نغمہ، اے موسیقار بے باک الاپنا میں۔ یہ سن سن عقل مندی کرسی عقل مندی۔ اے بنا محرماں نہیں سنجاپنا میں۔ صاحب کوٹلی تو، اور انہاں نے بھائی احتشام صاحب کوٹلی تو، جڑے حال مقیم دبئی ہے، اور چوہدری افراز گجر صاحب اور چوہدری عبادت کشمیری صاحب جلوہ گجراں تو، اور اے ساڑے محسن نے کشمیر پوٹھوار ادبی سنگت چینل والے ایم ڈی راجہ شہزاد صاحب۔ تو ایک شعر جڑا ماڑیاں اکثر محفلاں نے آغاز وچ پیش کیتا جانا، اس شعر نی انہاں ساریاں بھراواں نی فرمائش سی۔ او شعر اس طرح نے آ، اے درد و غم وچ حوصلہ دین والے، ہائے ہائے تنہائی وچ میرا سہارا توں ایں۔ اے داتا اپنے بیگانے نی سمجھ آئی۔ ہائے جا جا کرم سنگ کردا نظارہ توں ایں۔ اے جے کر ہے کوئی مشکل تے نہیں مشکل۔ ہائے ہر اک روگ ہر درد دا چارہ توں ایں۔ اے بھویں کرے زمانہ لکھ جتن قیصر۔ اے جس توں ذلت نہیں میری گوارا توں میرے جناب، ساڑی اس محفل وچ موجود ساڑے بڑے بھائی راجہ خالد صاحب کلر سیداں تو، میرے بھائی بڑے دور تو تشریف فرما ہوئے، راجہ عباس صاحب پورا جبر تو، اور خاص طور تے اج نے اس محفل کی لائیو ٹیلی کاسٹ کرنے پے SAKK صراط ادب خانوادہ کوکب فیس بک لائیو چینل تو اج نا یہ پروگرام لائیو ٹیلی کاسٹ ہونا پیا، جس نے ایم ڈی اے ساڑے قابل صد احترام خانوادہ کوکب سید عتیق گیلانی صاحب اور ساڑے قابل صد احترام میاں علی رضا کشمیری صاحب، غضنفر غمگین کشمیری صاحب۔ تو بڑا خوبصورت شعر حافظ صاحب تہاڈی خدمت پیش کیتا۔ قریشی انور صاحب سرکار نال گیا شعر یاد آیا جناب، فرمانے، میرے مولا